امروز ما با شما آیه یافتن وقت در زبان انگلیسی گپ میزنیم. یعنی ما چقدر ما میتونیم برای آموزش زبان انگلیسی وقت جدا کنیم. وقت یابیم هنگامی که ما از سر تا شام در کاریم و تماما برای آموزش انگلیسی وقت نداریم. اگر شبیه کرده گویم انگلیسی این دارویی است که اون را پیش از خوراک و بعد از خوراک، هنگامی خوراک خوردن که پیش از خواب بعد از خواب خورده می شود، یعنی اون را مختم می شود. شما میتونید انگلیسی را آموزید در وقت کار، در وقت خالگی، پیش از کار، بعد از کار، خلاصه در دلخواه وقت شما میتونید انگلیسی را آموزید. پیش از آغاز کردن دوستان مطمئن باشید که به کانال ما ابونه شید و حتما زنگوله را پخش کنید تا از درس‌های نوبتی اولین شده خبردار شوید. قدم یکم برای وقت یافتن برای آموزش انگلیسی شما در قدم یکم شما باید روی خط کارهای خود را نویسید. یعنی از سحر تا شام شما چه کار میکنید؟ از خواب میخیزید، نماز میخونید، نهاری میکنید، به کار میروید، از کار میآیید، با دوستان با میخورید، تلویزیون تماشا میکنید، با کودکان بازی میکنید. خلاصه چه کاری که شما میکنید در یک روز، همه آن را شما باید از خواب خیستن تا خواب رفتن باید نویسید. در قدم دوم چه کار میکنیم؟ حالا که ما روی خط کارهای خود را داریم، یعنی ما میدونیم که چه کار میکنیم، کی میرویم، چه خیل میکنیم و بعد از اون که همه آن را نویساندیم ما اونها را با وقت جدا میکنیم. یعنی از خواب خیستن تا با کار رفتن یا تا نهاری کردن ما چند قدر وقت داریم. اگر ساعت 5 خیزید تا ساعت 7 شما 2 ساعت وقت دارید. بعد از اون با کار رفتن شما نیم ساعت یا 1 ساعت یا 20 منوت صرف میکنید در راه با کار رفتن. چند ساعت کار میکنید، چند ساعت خوراک نصف روزی دارید. بعد از با کار برگشتن از آن شما با دوستان چند قدر وقت صرف میکنید. بعد از آن شما چند ساعت تلویزیون تماشا میکنید یا اینکه با دوستان بازی میکنید یا که با کودکان بازی میکنید. خلاصه همه این رو شما باید قدم به قدم نویسونید ساعتش رو. و در قدم سوم وقتی که شما لکه روی خط کارهای خود رو دارید، لکه شما میبینید که وقت خالی در کجا دارید. یعنی شما همون 15 دقیقه انگلیسی رو شما میبینید که در کجا بونید و شما میتونید این رو در سحر پیش از نهاری بونید یا که در بعد از شام یا که هنگام کار یا که در راه. خلاصه وقتی که شما روی خط کارهای خود رو دارید و روی خط ساعت‌های خود رو دارید شما میتونید وقت خود رو وابسته به آن جدا کنید و 15 دقیقه انگلیسی رو با آن گذارید. یک چند مصلحت برای شما میدهم دوستان برای که آموزش انگلیسی خود رو اتوماتیک کنید. یعنی شما به صرف کردن وقت همه عمل‌هایی که شما در رژیم تاجیکی میکنید آنها را در رژیم انگلیسی فعال گردانید و برابر دیگر کارها زبان انگلیسی را نظام آموزید. یکم وقتی از خواب خستید 3 کلمه برای خود نویسید و برای امروز 3 کلمه از یاد کنید. یعنی 3 کلمه را در دام 24 ساعت از یاد کردن این به نهایت آسان است، یگان مشکلی ندارد و اگر شما هر سحر 3 کلمه از یاد کنید این در یک هفته البته 21 کلمه میشود و در یک ماه 84 کلمه میشود که 84 کلمه برای شما برای پیشروی شما در زبان انگلیسی به نهایت خوب است. این قدم یکم است. 3 کلمه هر سحر بعد از خواب خستید 3 کلمه می نویسید و تا سحر دیگر اون کلمه ها را یاد میکنید. قدم دوم پادکست، موسیقی، اودیو درس، رادیو، اودیو لغت، چیزی که میوبید شما باید برابر دیگر کارهایتان گوش کنید. در راه، هنگام نهاری، هنگام عباد، هنگام اوجون یا که خوراک شام، هر وقتی که شما وقتی خالی میوبید شما باید با چیزهای انگلیسی گوش کنید. نه وقتی که شما پادکست گوش میکنید انگلیسی گوش میکنید البته شما عادت میکنید با چیز انگلیسی گوش‌های شما عادت میکنند و شما این را آموزش پاسیو نمیگن. یعنی شما هم کارهای خود رو میکنید و هم پاسیو در شکل پاسیوی زبان انگلیسی میآموزید. وریانت سوم این خود به خود گپ زنید. وقتی که شما خود به خود گپ میزنید این به نهایت برای شما کمک میکنه، زیرا وقتی که شما یگون کار کرده اید شما میتونید در فکر خود به خود بگید که من این حال کار کرده استم یا که من دیروز فلان کار کردم، من فلان کار رو میکنم. و این واسطه شما میتونید انگلیسی آموزی خود رو خوبتر و بهتر کنید و شما الله که میدونید که کدام کلمه ها رو شما نمیدونید و این کلمه ها رو میتونید برای کلمه های سحر خود علاوه کنید. یعنی فرض کنید من میتونم بگم که من این حال از خانه با کار رفته ایستادم و من در راه یک جفت رو دیدم. شما میتونید که این جفت رو به زبان انگلیسی نمیدونید و شما میگوید کلمه جفت یعنی پارا، یک زن و یک مرد در زبان انگلیسی کپل میشه. شما کپل رو مینویسید و برای کلمه پگاه الله که امروز شما کلمه دارید و برای کلمه پگاه اون رو از یاد میکنید. دیگر وریانت
кино тамошо кунед, бисёртар сериал. Тамошои сериалҳо барои шумо бениҳоят кӯмак мекунад, зеро сериал ин як серия нест ва онҳо силсила серияҳо доранд, ки дар он силсила серияҳо шумо аллакай ба нутқи актерон одат мекунед, тарзи талаффузи онҳоро мефаҳмед, аксентҳои онҳоро мефаҳмед ва калима ва ибораҳое ки дар сериалҳо ҳастанд, онҳо бисёр такрор мешаванд ва шумо имкони аз худ кардани калимаҳоро бениҳоят зиёд доред. барои ҳамин кино тамошо кунед, шумо метавонед Gem Kids тамошо кунед, Gem дигар, зеро дар онҷо мултфилмҳои забони англисӣ ҳастанд. ҳангоми корҳои хона кардан, пухтупаз кардан дар хона, учин кардан, шумо метавонед телевизорро бо забони англисӣ бонед. ҳама каналҳои Gem ҳаст, ё ки Onyx, ё ки BBC, CNN, хулоса ягон канали англисӣ мемонед ва ба корҳои хонагии худ давом додан мегиред. ин ҳам яке аз шаклҳои пассивии омӯзиши забони англисӣ аст. варианти дигар ин иваз кардани забон дар телефони худ аст. вақте ки шумо телефони худро забонашро иваз мекунед, ин барои шумо бениҳоят кӯмак мекунад, зеро шумо аз телефони худ бисёр калимаҳо метавонед омӯхта. ин телефон барои шумо бениҳоят кӯмак мекунад вақте ки шумо забони онро иваз мекунед. қадами дигар ин аст ки шумо Facebook, Instagram, Telegram ҳамаи онҳоро забонашонро иваз кунед ба забони англисӣ. зеро ҳар вақте ки ба шумо notification меояд ё ки маълумотнома меояд ки фалон ягон кор кард, шумо инро ба забони англисӣ мебинед ва ин ҳам яке аз шаклҳои пассивӣ аст ва барои ин шумо вақт сарф намекунед. шумо мебинед ки someone commented on your post, okay, someone liked your post, falon added a new post. ҳама ин калимаҳо барои шумо наванд ва шумо метавонед ин калимаҳоро дар шакли пассивӣ омӯзед ва барои ин шумо ягон вақт сарф намекунед. варианти дигар ин аст дӯстон, ки ҳар гоҳе ки дар Google шумо ягон чиз кофтгоб мекунед, кӯшиш кунед онро ба забони англисӣ кофтгоб кунед. вақте ки шумо мехоҳед ки ягон чизро кобед, метавонед онро дар Google ба забони англисӣ поист кунед, яъне search, ва шумо аллакай забони англисӣ, вариантҳои забони англисиро онро меёбед. ё ки шумо метавонед бо Hey Google бисёртар таҷриба кунед, зеро дар онҷо бо аудио визов шумо поист медиҳед, ё ки How to learn English fast, ва дар онҷо агар талаффузи шумо хуб бошад, Google онро менависад ва агар талаффузи шумо хато бошад, онро наменависед, шумо медонед ки кадом калимаро шумо бояд талаффузатонро дуруст кунед. ва варианти охирон дӯстон, бисёртар YouTube тамошо кунед, видео тамошо кунед ва дар YouTube кӯшиш кунед ҳама вақт ба забони англисӣ поист кунед. шумо метавонед пранк тамошо кунед, шумо метавонед дар бораи актерҳо тамошо кунед, шумо метавонед тарзи хӯрокпазӣ ки тарзи ягон кори дигарро карданашро бо забони англисӣ фақат тамошо кунед ва шумо, ман бовар дорам ки шумо аз тамошои ин видео онҳоро мефаҳмед ва ба замин забони англисии худро рушд мекунед. ин метавонад комедия бошад, ин метавонад ҳазлҳои кӯтоҳ бошад, ё ин ки мусиқӣ бошад. хулоса чизе ки шумо дар YouTube тамошо мекунед, кӯшиш кунед ҳамаи онҳоро бо забони англисӣ гӯш кунед ва ин барои шумо бениҳоят кӯмак мекунад, ҳам англисии шуморо тараққӣ медиҳад ва ҳам шумо ягон фоидаи дигар мегиред. то дарсҳои дигар дӯстон, бай.